محمدی دانے، وا وا۔ منی خاصیں سنگت، باور کن تو، منی حبر حضوره۔ محمدی چون نه، محمد؟ بابا۔ دژکام، آقای دژکام پرستار. ادا هیچ که نیست. باش، جا یارو. زان چی لوٹے؟ بگو بابا جان، کی شماره بگرم؟ تو گوشے کہ تہ من رسون پانگ تو، منی واہگ شیگیں کہ تو تلفن ہانہ بگر، من زنگ جنوں ملکا، من پہ چوکان زنگ جتہ، من پہ دگہ کاری اہتگوں. زانتوں، پہ مریض گوشے. من نوکی پہ شمی مریض بوتگوں. تنی وہدی 18 بہر رپتگ شمی مریضوں چارتہ. آ تو چیے گوشے؟ من مریض نگوشوں وتی، من یہ دگہ می ہمساہگ گوشوں. آدگہ تحت بیچارگ یک سرہ درد کشی. من دل نمانیتن. تو بیا بچاری یا گوانک کن پہ دکتر، یا بگری ما و گون حبر کنو دکتر گوشون چین پیش آمدی، بیچارگ و ما دردن. برو بچہ، نگوشتوں. تو درستانی ہزم خدا بندے چک جایتے. جستی چہ تو ہستے. ہاں، بگوش بارے. تو چند نفری بالا سریه؟ من؟ یک شاہی بیچارگی. ہاں، تو گوشم من باز تکرار کنم پشیگ و آیگ و آیگ و آیگی درداں. باور کنم من تا ای راہ رو نرو، من دل پہ درد بی. ہر کہ چیر کہ چی حال دردی کشی، منی اون تر دل سیاہ کنم. باور کن مردم بنی آدم دلی نسگی، من ہچ بیمارستان وش نبیتے. زنگو کہ بجن پہ دکتر. ہنچی ہبر کنہ شمبل. تو گوشے من پہ دکتر زنگ بجنوں کہ الو، الو دکتر، جلدی، جلدی بیا، مریض ہنچو بدحال ایں. بابا مریض وتی کار زان، دکتر وتی کار زان. وہ زانی کدی بیتیں. تو اینکہ جوش یہ دگہ مریضان مجن شمبل. تی وتی مریض وت بزگ، بزگ وپتہ ہچ ہبر ہم نکنتیں. بل دگہ منہ. برو. یعنی مشمئی سنگتی ہمین کرنا ارزی، من تر روج ات برو بچارے گی. برو دگہ کلام وری مکن دگہ. چون کنوں دگہ؟ شر. روا ہاں پہ دل سیت کہ نہ روا. ثوابی روپہ. بلے شی کہ واجہ ای کار اگہ گناہی بو، آ بیچارگ درد کشی، شیان دکتر صحیح نکنتے. گناہی بو شی کہ گردن ای درد کشہ، شی من نزان. وتی گو تلفن. الو؟ واجہ، ہمی دکتر لطیفی بگر، ہمی جراحی مردانی وصل کن. منتوار. ہنی دکتر چی بگوشم بیه؟ آن دگہ بیا. الو، سلام واجہ دکتر. شما ای درستین بیمارستان و دو پرستار یک خدای ہنچو اشتہ و رپتگی. باور کہ زیتر من چارم خدا شان نگہبان تو بس. ہان دگہ. واجہ؟ شان اگہ تو صحیح بہ، شان تر صحیح نکورتہ، شان پہ تو در کنہ یا نہ؟ تو بزان تی ہبر نزورن درشہ نکنہ؟ بلے دگہ ما ہمشی و شما جلدی پہ کہ بیای شما. ہو، گڑا کئے پہ من زنگ جتہ؟ واجہ، من کہ سرپد نہ اوں کئے بوتہ۔ من سجہیں وہد ہم بوتگوں، من کسی نہ دیتہ۔ شما پہکاں کہ ہچ چیز نہ زانے، گڑا کئے بیمارستان گوانکو زرتہ پہ من گوانکی جتہ کہ بیا و من گوشتہ حق انت کہ تی پہکیں پرستاراں تنبیہ ببن۔ گڑا شما شک کئے بوتہ؟ شما شک شعبہ بلکہ بازرس کسی آتہ؟ چیت گوئے؟ بازرس؟ واجہ ہاں، یک دمی منا ساروش نہ اتہ۔ تا من سار کو مردمان پہ یہتتن تا۔ تا من رپتون دم در شم پہ یہتتن تا۔ نکنه ای بازش شم در همی مردمان یهته بی۔ دیر کن۔ ہاں، چیم کنے لالا؟ ما اودا کم معطل بوتگ، ادا معطل۔ تو یک بر پہ من دل ہمو تی مریض کش مئیگیں۔ وت گپڑی دوا نہ رپتہ پد دپ داروان اوشتاتگہ۔ بلے با من رپت شما داروان اشتباہی داتہ مارا۔ او چونہ کات زن تو پانک دکتر نہ برتہ؟ بلے من رپت دکتریا۔ دکتر سر شلوک ات، مریضان باز اتن۔ مریض بازیں، دکتر کمیں، واجہ ما ای حساب کتاب نزانت۔ بلے من ترا دگہ جست کناں، تو کہ نہ رپتہ پیش نداشتگن دکتر، تو چون زانت اشتباہاں؟ ہے لالے، من رپت ودن دکتری پانگا، ہمیں نگہبان دفتر ہستیں دکتری۔ شی داروان ما پیش داشت، گوش ہمشان داروان۔ دگہ ما ہمشی خبر سیت کو دگہ۔ دگہ ما رپتیں۔ رپتیں اودا مریض تازہ شہ اتاق عمل در کرتت۔ شمئے مریض؟ ہاں، تازہ شہ اتاق عمل در کرتت۔ بعد مرا داروان دا۔ تو ہم داروان وارین؟ ہاں، وارین ما گندیں۔ وارا بیہوش بو۔ بعد دگہ پرستاری ء داروانی چارے، گوشی، نہ بابا، یہ داروان وابی داروان ترش داتگ اشتباہی۔ واجہ، اگہ منی ہبر زورے، من گوشوں ہچ پہ نگہبانی ہبر، پہ پرستاری ہبر، پہ ہچ کسی ہبر غیر دکتری من شو مبے۔ پچی کہ آنی کار دگہ کاری، دکتری کار دگہ کاری۔ واجہ، پہ من دل چوش کن۔ مئی واجہ نوبت نرسے۔ شاہی روستا۔ منو ندو۔ ہمشان دمار زودتروک۔ یہ گولیان گندے، شپی یکی۔ شان ہر 6 ساعتی دیگش۔ نہ، نہ، تو منتوار۔ شان دے منه۔ بچا، من دگہ تپانک دکترش مبرون و دکتر و من مگوشی کہ من چونش بدون شاہی، من چو سیت کہ نبون۔ ای بندہ خدا اون دی چونه۔ بچا، من نتونم شاہی دگہ درد مجان بدون۔ پانه دکتر سک شلوکیں۔ و پیگ مکنه چی برسی۔ اگہ پانگ ای دکتر شلوکیں، من گوانک جنون دگہ دکتری۔ باور پہ خدا کنے، من پہ وتی چمان پہ دکتری شمارہ و نمبرہ ہمو لکھتگ اتاں۔ من دیستاں۔ تہ بخش می۔ من زنگ جت دکتر نیست۔ من گو تو چونکا کنے آیان نہ، پہ دکتران یا ریتاں مریضان شارے۔ آیان یا آیان بلے نزانہ مار چونه۔ منی درد من زانو واجہ، تئی درد تو زانہ۔ ہنو ہم من رو پیش دارو۔ تو بچا چون سچاری۔ سری شلوکات پان دگہ دکتری رو۔ واشن واجہ، منتوار۔ تو ہم واجہ دوان بگیر، بیا من ہمو پانک دکتروں۔ انشاءاللہ ای سفر رد نہ، بر دکتر بیا۔ واش۔ نو واجہ مرد گو کہ من دوا وارینتہ و مریض واجہ پہ بیہ کپتہ بجاشی کہ پسار بیئتے۔ نو من بروسہ نکو، من گو حق من دکتر پیش داروں۔ رپتوں واجہ دکتروں پیش داشت۔ وتی دوایان و بلے 30 نفر اوشتات سر سپتہ۔ من گو ای سیان مغرب اگہ منی وقت و ٹیم برسی۔ من دید نہ۔ منتوار و شام بلے پنچمی چاہیں۔ ای ششمی ہم بو۔ تو زانہ نہ ما دگہ چیزی نیم چاہی دگہ چاہی ورے من تو۔ واجہ 30 نفر 10 دقیقہ بگوازین کیر واک کن۔ این چیئے دستی ترندت، ماشاءاللہ، خدا عمری بدہ این دکتره۔ 30 نفر بگوزی تو برو، تو مداوا بی، تو بنویسی چیش پکارن کئے واک کن؟ روان دگہ ملک دکتر یارا۔ مارا وت چوشیں زبردستیں دکتر ہستن۔ یعنی من چمان در اہتن۔ دگہ نورس گوش دارے۔ شما پاک کن درست گوش دارے۔ جان چون بو؟ من کہ نہ رپتوں، من دفترچہ دا، من لوٹت بگوشم دردی ہے شاہی ہے۔ من نگوشتگہ دارو نوشت۔ دفترچہ من ایر کو دارو نوشت۔ چنکہ من گل بوتوں کہ اوہ، چی چنکہ ترند تیزی زبردستی مریضی۔ واجہ درسی وانتہ۔ چونکہ یار جان نہ تل کاپہ من اندی و تو ٹیم بہ بگوازینی۔ ہنچے کسی کہ درس بوان، مریض ندارم بچہ تو۔ میش می دکتر کو برو بازیں پرستاری نہ۔ میش می دکتری ہچ ہم نکپتہ بے مرو۔ شما ہزار گپتہ مروچم باز دکتر پرستار مروچی رویتے۔ ارشی چند تو میاد مان با در با، مان با در با، ہنچ کو ہچ نچارہ۔ سلام۔ سلام۔ او واجہ دکتر جان، می مریض چونه کو بباریں؟ تی مریض تی چمی دیمے وشه، خوبه، چون انت؟ نه، دیگه همین تاریخی سه گوشو که مار مرو مار را عادت کن دیگه. نه، په امید خدا مرهز مروچی، فقط هم برای کارباران تعویض بگیشین. برای ما آه، یا تا هیچ چیزش نبوه. اوه، نورس، زوکن پوچنی گور دی دیگه. ها، ها. هر چی هر جمع کنی. پولکان هم بعدم پاک تهران چی کن، بهر کنم. جمعش کن. الو مروارید جان، چونه؟ حالت خوبه؟ زو جوره؟ سلامته؟ مشت خوب دل سیاگ و دوری و دیدگ نه؟ پهل کنم نه. شنبل در بوره. نه که هنو دکتر یه گوشتی که شاهی مرخص ره، همای کارانم کنده بگیشی، انشالله مان بیای همان کو. دمین بو شیدان دیگه. چون موته؟ خبری گو شنبل داره گو من یه شینی. ماسی؟ ماسی چون موته؟ هنو چونه؟ هما قلب انتی نه؟ ماسی قلبه؟ هنو کجا ماسی؟ شما یک سال دیگه جایی. ناکو باران برته. منشین دیگه هیچ ترا ناکو باران بنت شو در بوه دیگه. باشه، بل شنبل بیت گوشینیم که ما حرکت کنه یا همان کو. وت پریشان مکن. الله نصیب دیگه، مشمه قسمت همیشیه. انشالله که خدا رحم کنه تا این مصیبت نوشه بین. باش. خداحافظ. اڑے گندے، اچینچو وہد شاہی چہ نادراہجاہ رکتہ، یکے روت، یکے کیت، آئی پس بیار، شی گوشت بیار، آئی زر بیار۔ واجہ شمبلی روچ در اتکہ۔ اے ٹپریں شمبل ءَ ہمے روچانی واسطہ وتا تیار کتا۔ ہاں کلی؟ ہاں چوش۔ مرچی شمبلی روچ واجہ۔ منی ہیالا شان وت ای تصادفش اڈ کتہ۔ شما چیے گوشے؟ چی؟ چی گوشے تہ؟ من کنگل آیاں۔ من زاناں ای مردمان گوئی کنگلا چیے کہ نکننت۔ شمبل نوٹوپ دیم داتہ، برو شاہی بزیر ببارتیں۔ بلے کمبہتی نوٹوپ سادگی۔ شما وت زانیت۔ شمبل ہم ٹگ و سیہ بی۔ ماشینی گوشتہ شان گوری بجن، ٹوکری بجن تو کہ من پہ ہمے بابتا ہم دیہی گروں، ہم مردمان ملام کنوں، ہم پنڈو ہندی کنوں۔ الم بزان شمبل فلم لیب کن۔ ای گزارشگری زر، ای لیبجاہ زر، ای مچ و ڈگاراں، چوکانی معلمی، ماتی پیٹی داری پرش زر و طلاہیں۔ گڑا گریبی شاہی شیب چوب کن پہ زر واسطہ۔ الم شی راست گوشیت۔ منی خیالا یک گنڈے شمبلی سر دور دیں، آئی مالیات بگی تو ٹیکس کیتے۔ ہاں کلی؟ کار مبیت۔ شما تیارے؟ چکی نی۔ واقعی؟ اڑے تو برو یار جانی گورا واقعی کن۔ نو واجہ، ای مرد بیئے تو شاہی بگوشی کہ برے من تو راست کی دواجا برے گردے۔ منتوار۔ نو واجہ شی ہم برو دگہ سادگی بکنتے۔ تو جوست پرس منتوار۔ جوست و پرس ہم مکن تو نورس ہم ما میاری برو۔ ہمشین کہ دیگہ حاجت را تصادف پیش کرد۔ نو تو مہندس منتوار۔ حاجی بدے۔ اچھا۔ نو واجہ ہمشت کہ ما دیگہ چون درو بستری بوتگی۔ ایران شہری دواجہ و چی ہو۔ خدا شما را سلامت بکن۔ واجہ ما یاتیں شما گندکا بیان بیمارستان مارا مشکل بوتا و یک کم گرفتاری بوتا نبوتا یاتیں الان شما گندکا قربان۔ خدا شما را ہمین کم کہ ہتی مارا گندی پہ ما بسیں۔ واجہ ما ہمین چو شما منتوارین و شما چہ خاش یاتگی و مار شاہی و گندک کت ندرو۔ ہمین کہ ما، یعنی من چہ وتی نیمگا منتواری کنوں چہ شما۔ سلامت باش۔ شما بزرگوار۔ دیر ترے ہم واجہ ما شما را ندیستہ۔ شما بزرگوار۔ می چمان روشن تا۔ ناکورے ہمے نوٹوپکان پت برتہ تصادف داتہ۔ بی بی ہم یه ورش کتہ، سکتہ کتہ، سری پہ نادراجاہ کپتہ۔ دوری جان، من ندرو نوتوپ کئے نوراز گون؟ ہچ کہ ماسی جان، شمے پیروز آبادی ورنانے، ہچ کہ نیه۔ لال شاہی چونے؟ زبرے، چوڑے، گہترے ہنو؟ شکر گہتر بوتو۔ منی مات درد یک کشی سک من توریت۔ منی مات بیچارہ ہیر چہ دنیا ندی، ہم پہ ما پتیت ہم ماتیت۔ گوں می کارا مریضیں کپتہ نادراہیں۔ اللہ تئی مات شفا بدہ۔ انشاءاللہ ما دعا کن اللہ تئی مات پمی زوتیاں سالم ببیت۔ انشاءاللہ خیر ببیت۔ یا اللہ۔ شمبل جان، تئی مات کجا؟ من ما چون بگوشوں؟ شمبل جان، تی خانم کجیں؟ تی زہگ کجیں؟ آ موقع نورس پر من عکسی دیم the, من زہگو چارتی، الان می جند یارتون زہگو گندی۔ زانے کجا آں؟ ہمے دتا مول وارد شاں۔ بلے مروچی چونکا بگوشوں؟ بی بی زانے چیزے؟ اگاں آ بی بی و مروارے دگہ ادا بیتینا سک واشہ۔ واجہ مرواری تو نیلیتیں، زانے پچے؟ دوری، زانے ماسی جان دادا، نہ کہ شاہی ماس کہ ہمو کہ نادرا ود، ناکو باران چست بو یا برتی وتی گسا۔ مروارد ہم شتا چست و یه رب کنتیں۔ اگه بزانتیں شما یاتگید، الم یه شما را سری جنتیں۔ خدا۔ راست گوشی۔ بزان شما یاتگی، الم آیا۔ چہ کار و چہ گپ؟ ناکو جان، شری سرا مردم گپ جان۔ منی گپا ناحقی نہ؟ ہنو منی ما نادراہیں حق منی لوگا ببیتے۔ مروارید منی لوگ بانوکے حق منی لوگا ببی۔ من بہ سنبالو ناکو جان، چی گوشے تو؟ تو سنبالو کیے؟ آن جاگہ ہنی مرواردی تی ماتے گا باش۔ برو پچ دا۔ برو، اما پیسری زحمت باز تی۔ برو۔ چا ناکو بارا؟ تو گوشے کہ بلکہ من نزانو، من شر زانو شان کی گپانه، شان تی گپانه، شان ہچبر مرواردی گپان نه۔ مرواردی گپ نه نا؟ مروارد۔ مروارد۔ تو شمبل گون روے یا نه؟ نه، ہچبر۔ اشکتے نا؟ مروارد، تو منی گونا نیائے؟ من چی اشکت؟ شرطی گپ اتاں؟ ہاں، شرطی۔ چہ منی گپاں تو من گون تو نیایاں۔ منی پت، بدی چوک تو با، من دیگه پشی چوک داشت نکنم۔ بیا بدی چوکیه۔ بیا، بیا ایتی شر چوک، بزیر۔ امل جان، امل جان، امل جان، من چوک، من چوک کجا، من چوک کجا، امل جان، امل جان۔ اگاں شما شاہی کار کرت نہ کنیں، ما وت حاضروں۔ نہ واجہ، ما وتی کاران مکنم، بلے ما حاضروں شاہی کار مزنیں میل و شی دلجم بی شی حقیں کہ شمبل شاہی مروچ ماشا وتی پہ شمبل شاہی وتی حق ادا بکنیں۔ واجہ، من رفت و زمینان چیز میزی بچنم بروں شاہی لوگان شاہی زہگان بدوں۔ آکو من چاہی بور برو۔ تو نہ گوشت من ہنی دپے دروں؟ نہ گوشت؟ جنت۔ ما گوشتی کہ مجا۔ ما پہ گندنے دی روگ تے۔ او کار واجہ کا۔ شیگا ما کشو لاٹو۔ گوہرام، اینک جیر پیر مکن۔ چوک یا جا دست بندے۔ یاگ نیاگی حکمت تے ہستے۔ حکمت ہمشی کہ شما میران لوگ مرے۔ میران بباجینی۔ مگہ تو مروچا بابا طالبی نے؟ آ سالونک تے۔ بچہ تو کجا بوتا ہے؟ ہاں؟ گوہرام۔ بلے تو بل نہ، تو بل ما ہبر کنو۔ ما ترگو من چوکا مجا۔ دو داوک، ہن اگہ نجنت، ہون ہون ریچ بے۔ دیوان تا چارگ نہ بے۔ زو کنی نا؟ زو کنی رینو؟ زو کنی؟ وطن تی۔ الو، میران جان، تو ئے؟ شہر لالے۔ زو کنو۔ دیر بو۔ ما تر راہ تے، ولی من لوٹتن بیا نبو۔ بونتا۔ ہوبے لالے جان۔ ہاں نادرو، ہوبے۔ واللہ بہ خدا قسم، من وت منتگ و ماسی جان۔ ہرچی من فکر کنی، سیل کنی، گندی نبیت۔ چون یک مدتی بیایت خوش، تا شاہی ہم درا بیت۔ خوش بیایت، شاید شما را خوش دوست بیت، ہمودنم نندت۔ نبی گوہر جان، پچی کہ زہگانی درس و مشق ہمدانه۔ بعد ہم شاہی پگ ہست و نیست ہمدان ہشتہ۔ شاہی ہم کہ بیا وتی ماسوک و آدگہ براسا نبیت۔ ہنون کہ گندیت، ما یاتگ ادا نشتگیں۔ شمبل ہم وتی جندے گسا آمد۔ پہ وتی معنا سر یک دروی چہ یه مارا یک سر یه جنت۔ نوراز جان، خدا خیر کن پہ تو ماسی۔ بیشک۔ شمبل چی؟ شمبل کجا کار کن؟ نتوانت ای چونی وہدی شما خرجیا بدنت۔ شمبل؟ شمبل یه مارا در آورده۔ شمبل هنو باشه گشنگی یا من میریتن، خدا وت رحم کرده شانس۔ نوراز جان، مگه شمبل کار نکن؟ کار؟ شمبل؟ ها ماسی جان، کار کن، چوشین کار۔ کار بیکاران۔ الله جان ایشرا جور کده فقط پہ کار خرابی ها۔ یکی باید بیت کار خرابی آنا جور کنته۔ چه سر ثواب ہما شاہی منی مرد و آ پیرزالن کہ شی جن و زگ ہنو لاپش سیره۔ پیسرتے شی شاہی تصادفان شی یک شعری شی پاک کرتی کہ ای ناکو باران بزگ مروای دستا گپت و برتی ہنگتی نیارته۔ آ پیرزال بزگم کت بیمارستان سکته ای کرتی۔ خدا جان، ایشرا پہ من گیبت حساب مکن، ما بندہ گناہکاری ہاں، ولی باریں شان آخر عاقبت بہ کجا برسیت؟ شان جایی سر نبوا۔ مروارید مگه معلمی نه ای نورس؟ اوان زنده حال چونه؟ معلمی، ولی چونه معلمی؟ شی حق و تدریسیانه۔ چیه گوشنتش؟ روچ مزد۔ روچی که کار کنن پولش دوان، روچی که کار مکنن هیچ کسا په هیچی۔ من یگین پول ورگ داری، حرامه۔ شانی جنده لاپ گو یه پولا سیر نبیته۔ بعد لوٹن ما هم خرجی دوانته۔ گو یه حالی که شاهی دارید۔ آ شمبل گنده، وت گو همی خبرنگاری و چیه گوشنتی، آدگه لبجا و شان وت سرگرمی کرته، انکه پده ای کاران گپتتی، آ پیرزال بزگ جوش جه، جوش جه، آخر آین سکته کت بیمارستان کت۔ یه گوهر جان، یه مه زند و حاله۔ چیه گوشی مردم؟ دودا، تو چونکا کو؟ تو تپت گپ زرت یا کہ من تو گوں گند و نند بکنے۔ چونکا؟ تو دپت گپ زورت یا کہ من تو گوں گند و نند بکنے؟ او، نہ، اوڑا نیمونہ کیوں ہا؟ وتون در برائیں دیسری۔ او نہ، آ رندی من یه نیمون یارو وتی در برائیں۔ بلے من مرچی نیمون یا باندا نیمون یا پوش چطور بکنم، مزار جان۔ من زانو، من پت تو ہم بجا یار شہر۔ آہر من پت ہبران سران کن۔ من مانت من جیل کن، من موچ پاد کن، من بہم دور دن۔ ہمیشہ کہ من گوشوں کہ من مانت ہنو چطور بکن۔ من گوشوں بس یکی گپ بزیر بس۔ کئے گاں؟ کئے گاں؟ شمبلے گاں؟ نہ، اڑے جگر، دلے گپاں بزیر۔ چوشیں جاگاں شرتریں گپ شے کہ مارا دل گپاں بزیر۔ شاعر چی شی؟ شی دل بے میارو، دل بے گناہ، اڑے دل بے مارا، دل کے یکتائے، دل بے میارو۔ استاد دودا، می تمرین ہلاس بو۔ ہنو چون کنی؟ ہنو چون کنی؟ ہنو وتی دلے گپان گوش داری نادرو۔ بچکاں، چہ ہنی بعد وتی دلے گپان گوش داری۔ دلے گپاں بزیری؟ چوکاں چے گنوک کنے؟ پرچے بر کنے؟ دلے گپاں بزیری، دلے گپاں بزیری۔ پادا گون بی برتا ہمرین دے، پادا، پادا۔ گون بی، گون بی ما شر پادا۔ دلے گپاں بزیری۔ اڑے دل بے میارو، دل بے گناہ، اڑے دل بے مارا، دل کے یکتائے۔ نورس ہمی گپان جت تو پہ وتی گوش اشکت۔ من گوشوں حق نہ ات کہ نورس پہ سما سیاہتگن چوشیں گپ بجنت و مار سبک بکنت۔ من اے گپا نجت کہ تو پریشان بئے یا چہ نورس پہ درد بئے۔ من لازم دیست کہ تر بگوشوں یک راہ در گیجے، یک کار بکنے۔ تا وہدے کہ شاہی گوں جن چوکی دانے، نتونی بدارینش۔ بلا نسبت دور ساعت دیمے شہرت مبے۔ من چے بکنوں؟ من چے بکنوں؟ پہ تئی دل من چے بکنوں؟ نورس ہم حق ہے کہ من سبک بکن، من ایر بجنتے۔ چی حقی ہے نورس؟ حق ہمشی انت کہ من غورترین براتون نتونم کہ شاہی بدارم۔ شاہی ساعتی کپتہ، من متونم کہ دور و جایگہ بدارم، ہی خاک تہ سر من بی۔ من ہمشی گوشوں۔ ہنی تو لوٹے چی بکنے؟ چی بکنم؟ ہرچی ٹوٹل جنو نزانوں چی بکنم۔ نزانوں کہ یک چیزی من دل گوشی پادا تو تو نے، من نتونی یک کار تئی شہر درگیجوں، من چی کنم؟ اللہ جان ترا مدد کن بے شک۔ شمبل، آ وتی پیشگیں کاراں لیب جا خبرنگاری چون کنے؟ تو کجا فکر کنے بابا، لیب جا دودا مزار نتونم بدارم۔ ای چار رو حالا من پہ شاہی یک کاری کو۔ یک کاری در بگیجو کہ ہمے چار روچ بگوازین، رند شرترین کاری من در گیجو۔ باور کن۔ شر، ہنی برو پہ لوگا سامان چیز بگر بیا، مردم کسی سری کہ تے دوار یک چیز ببی۔ ہچی نہ؟ نہ، پہ چیزا ہلاس بوتگے۔ تو وت پریشان مکن۔ شر الم۔ صبر کن، کجا؟ ہاں مروارے۔ کارتن دگہ۔ شمبل، چونت بو؟ بزرگ دگہ۔ ہمشی گوشن دگہ۔ ہنو من تی کارت برم خرید کنم۔ شی پہ ما آپ آبروی، من مردینی کجا؟ مروچی من تن صحیح نہ، باند شاہی نورسن درست منی حال صحیح نہ با۔ اوہو، تو دگہ ہمشی ہمینچو مزن بکن۔ بزوری برو دگہ۔ یعنی شی مزن نہ؟ نہ، برو سامان بگر بیا۔ بچہ من تری یه چیزی گوشم۔ واجہ من سر و دیا کہ بکپتیں، من بگپتیں کہ چکو تو کارمندی مبتیں۔ حالا ہمی چار کرانی کہ تو گرہ کمی۔ گڑا من چوئے نکو، من نش گوش نکو، من نش بمرو ہمدا، من چوئے نکو۔ ہنو و چو نہ انت۔ خدا ہم ٹوئیں خدائے۔ آ چیز کہ خدا دیستہ، بندہ ندیستہ۔ ہمینچو کہ تر اے زانگ ہست پہ من دنیایی۔ تئی درستیں حیال راہ و رہبند شر انت شمبل جان۔ الم خدا جانم تئی حیال گون انت۔ ہے مروارد جان، پہ خدای کاراں باور کہ من شکی نیست۔ بزوری برو، سامان بگر، خدا درستیں کاران حیر کنت۔ آدی منی دل وش بی کہ تو من چہ وت بزان و دورا حساب مکنے۔ منی کار و زر کئی گنت، ہاں؟ منی گنت، تئی گنت۔ حالا بیا تی پہ صحیح بیا پد دی بارتے۔ بلے من یک گپے باید انت نورس بجنوں۔ نہ، نہ، بچار نورس ہچ چیز نگوشے۔ نہ، ای بابت کہ نہ، دگہ گپے۔ واشے۔ نورس۔ ہاں۔ بیا دمانی۔ ہاں شمبل، چیه؟ نورس ترون توار کو، بگوشون کلیدان شمی دواران بدا۔ مئے گسے کلیدانا؟ شمئے گسے کلیدانا بدا من۔ پچی؟ ہر بر من یہتون یا چیز سر گو تو شو پچی؟ پہ ہمیش کہ بچشی بزان کہ شاہی تپروش و پروشن مئے لوگان شما ہمدانی۔ من گو کلیدان بدہ من، من رو شمی اسباب وسایلان یارم۔ تو یا بیا برے۔ نہ شمبل، نہ لوٹیتے۔ ما بس سر جندے گس و جاہ گہترن۔ چو مرن، چو مارن سر جندے جاہ بہ گہترن۔ شاہی من چیه؟ شاہی من براتے یا نہ؟ من ہمیں جوست ترک، شاہی من برا ہے یا نہ؟ خب ہان۔ تو ہم علم ببے کہ تو منی دینی دنیای گوہارے۔ شیگ علمے؟ دیدگ و دوری من چیه با؟ منی گوہار زہت و برا زہت با۔ پادش اش من چما۔ حقش بہ منی گردنه۔ من نیلون دیدگ و دوری دل پہ چیزے حقیر ببی نورس۔ خب زانین۔ زانه دگہ ہچ۔ کلیدان بدہ، شما ہمے لوگائے۔ واہ واہ۔ من گوشوں، بلکہ تو ہم رند چہ شاہی تصادفا ادا چیر ئے؟ من چہ ہچ کسا چیر نہ ہوں۔ من چہ وتا چیر ہوں۔ من سوب بیتوں کہ شاہی چو پروشت پروش بیت۔ آئی ماتاں چو ہر پہل بہ بیت بکپی دنیگا نادراہیں بیچارہ۔ ای درو منی میار انت، درو۔ من وتا مزمر لیکگا ہوں۔ کس میاری نہیں پرے واسطہ۔ زن تو ہاں چوش لوٹی؟ قسمت۔ چہ گپا؟ قسمت چی؟ کئی بھاگ بٹاگیں قسمت؟ اگہ من شاہی چہ وابا پاد مہ کتیں، راست کا مہ برتیں، یہ ڈولا نہ۔ من میاری گوں، من چہ گوشاں میاری گوں۔ تو ابو جان میاری مہ وت۔ بیل من ترا دل جم کنوں، نوٹوب جان۔ من وت گوں کماش و اسپریشان رپتوں شاہی چارگاں۔ ہچ کت اتئی نامی نگے۔ تئی کاپام اتا گپی نت۔ تئی دیوان جام ہچ کہ تئی میاریگ نکو۔ بس دگہ۔ ہنی دے نشتے و سرکا جنے ٹویٹر۔ اوہ۔ ہنی برو وتا ہورپ ترین، برو ود شاہی کاران بکن، وتا شیرکین کن۔ زانے؟ ادا ہوشکا نشتے گیابان تا یک بزگی عذابی رم نیلے وتا آنلاین کن، گرم داریتے، رندا بدبخت ہم چہ گوہر مری، ہنو بیا ہوئینی ہم ہوپتیں تی گردنے۔ زانے، یہ جوان، یہ دور زمانگے ٹیر رکان ورنایاں، جان دراہینش منی ندروں۔ پہکان نادراہ۔ مارا ہدا بچارے تو جان درا بوتیں۔ منی ہمسروگاں پہک معتاد بوتاں واللہ۔ نزانو ابو، نزانو۔ بچہ تا ہمدا چہ سارتی سکار مبئے کہ منا گیشتر میارباری ہاٹیگ مان نے۔ سارتی مارتیان بیل۔ برین ندروں۔ برین ترا براں ملکا۔ چیا ادا چیرے؟ بدبختیں بزگ۔ ہمدا چہ شودا مرے۔ برے، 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 شود ترا کشی، تو مزن لاپی۔ برو، برو رادگ گر، من یو ٹول کو تب زوروں بیا، ندروں۔ شاباش شمبل۔ ہمشی کہ شاہی سامانان یارتہ پانگ وت داشتہ، شی براتی واجہی کارے کہ تو کتہ، ہر کس کہ واک نکن۔ پیریناں ہم دروگ نہ بستہ، گوشتگ ہر دستے کہ بپرشی، مہ وتی گوٹی ترنجاں۔ کوہنڈانی جاہ سر دلیں۔ تو اگہ نوکی زانتہ شاہ دور جان، ہاں، ما دیر زانتہ وت سنگتہ۔ ای شمبلی بہا بدل حرامیں۔ اڑے شیگی مٹ ما جہان نیستیں۔ بلے پیا شرطی۔ اگہ مار تہنکا میل۔ شمبل؟ چی گوشی شما؟ شمبل چوشیں مردے نہ کہ مار تہنا بیلو۔ زن شمبل گوشتگ شمارا تہنکا ہیلون ریوں؟ نہ، بلے ہمشی کہ چو دگہ پیمیں مردم پریشان ایں۔ اپہ مانی بستہ کہ من رو کارے سرا۔ آن تہنکا مار نہ لوٹی با۔ تو چیے گوشے؟ آئی بل رو کار کن، آئی برات ہمشی کپتن نادراہ متے نپاد۔ آئی درستیں کاران سرمستر کماش نہیں کہ ترا بابا سر کار بکنتن۔ دودا۔ چون نہ شہدور جان، چون نہ۔ شمبل جان، زانش چطوریں؟ وش نہیں بی تو زندگی، شر نہیں مرچاں نندگی۔ ارڈے ابوڑے، ارڈے ابوڑے، ارڈے۔ بیا منی بالی کپوت، بر منی حالاں بدے۔ چپ! کاگدی۔ ٹوہتر بی؟ من شما را ہمیں جوست کن، شما ٹوہتر اشی بی؟ چپورتا۔ اڑے شمبل، ہاں چوشے، سنگتی ہاں چوشے، توی کنا؟ اللہ، شمبل گڑا ما چون بکنیں، کجا بریں ما؟ الو، سلام واجہ۔ جوڑے ڈڈے؟ وش ندروں۔ شما وشی؟ گوشن دپتوار جانہ یا، من و شمبل۔ سالم بہ سلامت بہ۔ واجہ یک برے شما من پہ کارے لبز داتگ ندروں۔ ہاں۔ من مروچی یاں جست پرسی کنوں۔ شمبل، ما تئی درائیں گزارش چارتگاں۔ منا تئی ہمے سول و صلاح والا گزارش سک لگتا۔ من گوشاں کہ اے کارے رندا یل مکن، چیا کہ سک شوقی کارے اور مارا سک پسند بیت شمبل۔ استاد منتوار، شمی دل من بندی گوشاں واللہ۔ کہ تو ادا یاتکگے گزارش گرگا نا؟ نا، کار واسطہ۔ من گوشاں کہ تئی دوربین ہمے کش و گور ایں کہ چیا کہ تئی جست ناحق نہ شمبل۔ دوربین نہ استاد۔ من گوشاں کہ مشمی ملک بازیں درد ہستنت کہ پیش دارنگ نہ باں، بازیں مشکلی ہستاں۔ بلے من کار ما واسطہ تئی کار سک پسند بیتے، چیا کہ مارا تئی کار سک پسند بیتے، تو مئی مشکلان پیش دارنے۔ مشمی ملک توکا انچیں دود و ربیدگ ہستن کہ دنیا توکا گندگ نہ بن شمبل۔ ادا دگہ کئے ہست تو منا بگو شان پیش دارنی؟ تانا کس کہ شان پیش دارنی شمبل، تو دگہ ادا کس نی شان پیش بدارنی شمبل جان۔ تو گور کو کہ من تنی ساعت تو باور نکنے ہچ کس پہ کار رو نجت۔ بلے دگہ زانن تو منی پارٹی سنگت ئے۔ تئی کار چی ایں حالا؟ کار مچ ایں۔ منا سنگتے ءَ سئے بلڈنگ وتی واسطہ بستگی۔ پت، مات، برات، گوار، چک، درو یک جاگہ ایں، درو لاپ ورگ ءَ ہمے گازیل کشی ءَ گوں۔ گازیل کشی؟ ہو، گازیل کشی۔ تو زانے گازیل کشی چی ئے، چیچو زر ریما؟ روئے؟ چون ات بگوشین روگ کہ حالا کجا شی؟ کئے؟ ہم تی سنگت، ہم گازل کش۔ دیم کیسگا نئے، کش کیسگا بچار نی۔ نہ گارکاک تر ہر چی کہ ما بگوشن تو ہنچو چپورتی بکن۔ ہر چی ما ترشن تو یک حبری در بیا۔ شمبل، سئے روچے مرد منت ما گپتگاں، تئیگی راضی کتا کہ ترا ببارت گوں۔ کئے شی؟ تو شر ہم زانے، انی کئیت ایں۔ کمبرے نا۔ کمبر؟ سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهدین، هفت برنده هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزه نقدی و ارزنده دیگر را پشت سر گذاشتیم. جایزه 1 میلیاردی شهدین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهدین با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 501377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با شهدین. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 3341 8999. صبحونه مربای چسبون شهدی. به به. شیشه‌های زیبا و هویجای شیرین. نهار خوشمزه با رب شهدی. به به. عصرونه کمپوت گیلاس شهدی. شام خوراک لوبیا، خوراک بادمجون. آخ جون. سلیقه‌ی ما رو خوب می‌دونه شهدی. شهدین خوش رنگ و خوش طعم و مزه. همیشه آماده، همیشه تازه. تو سفره‌ی ماست شهدی. شهد زندگی با شهدین. شهدین بدون مواد نگهدارنده.